بلوچستان کے شہر تربت میں ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ بشیر احمد بڑیچ کی حمایت میں پاک ایران بارڈر ٹریڈ رابطہ کمیٹی کیچ کے صدر خلیل الفت اور نائب صدر داد جان سبزل کی قیادت میں احتجاجی ریلی نکالی گئی۔ ریلی پریس کلب کے سامنے شروع ہو کر سینما چوک کی طرف سے مین چوک سے پھر واپس پریس کلب کے سامنے آ کر احتجاجی مظاہرہ کیا گیا۔ بارڈر ٹریڈ رابطہ کمیٹی کے نائب صدر داد جان سبزل نے مظاہرین سے خطاب میں کہا کہ ڈپٹی کمشنر کیچ میجر ریٹائرڈ بشیر احمد بڑیچ بارڈر ٹریڈ کے معاملات احسن طریقے سے نبھا رہے ہیں۔ ہم کیچ کے کاروباری افراد ڈی سی کیچ کی کارکردگی سے جوش اور مطمئن ہیں، ان کی پالیسی اور حکمت عملی کی حمایت کریں گے۔ اس موقع پر کمیٹی کے صدر خلیل الفت، اسلم شمبیزئی اور دیگر نے بھی خطاب کیا، جبکہ خلیل الفت اور اس کے علاوہ داد جان سبزل نے نمائندہ گدروشیا پوائنٹ سے گفتگو کرتے ہوئے کہا۔ بچا ما بارڈری مردماں، مئے کاروبار توکا تقریباً مرچی موجودہ صورتحال اگا 6 ماہ پشتا یا 3 ماہ بچارے و مرچی ڈیوریشن بچارے، کافی حد تک 100 ءِ توکا تقریباً 70% یا 65% بہتری اتکا۔ گوں نوکیں ایڈمنسٹریٹر ءِ آیگا، یعنی ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ جو کسیں تربتا تعیناتی ءَ چہ رند، یعنی کافی حد تک معاملات چارتگاں، ایشی توکا جو کسیں کراسنگ پوائنٹ ءِ حوالہ ءَ، بارڈر مینجمنٹ ءِ حوالہ ءَ جو کسیں پالیسی شریں ایر کتا۔ تو ما ہمے سرپد بوتگاں کہ ڈپٹی کمشنر کیچ بشیر احمد بڑیچ جو کسیں کیچ ءِ ضرورت ایں۔ تو امید ہمے مئے بوتا کہ کراسنگ پوائنٹ کہ مئے ادئے مردمانا درپیشیں بلائیں مسئلہ بوتا دیرینا، آ جالگی شکل ءَ بہ بی یا دشت کپ کپار ءِ یا دشتک ءِ شکل ءَ بہ بی یا گربن زامران ءِ، تو مردمانی یعنی زند ءِ جو کستیں، تو بگو یک ہما آخری درجہ تک اتکا سر بوتا۔ تو ما سرپد بوتگاں کہ اے مرد جو کستیں اتکا اے کار کنگ لوٹگا ایں، اے جو کستیں بہتر چیزاں سرپد بوگا ایں۔ تو ما ہمے سرپد بوتاں کہ ما جو کستیں اے کہ مئے واسطہ کار ایں، ما پرچہ جو کستیں پریشی حمایتا جو کستیں یک گونڈے مچی مکناں۔ تو مئے امید ہمیشیں، مئے جو کستیں مطالبہ بھی ہمیشیں کراسنگ پوائنٹانی حوالہ ءَ اور باقی ایشیں کافی حد تک بارڈر مینجمنٹ ءِ حوالہ ءَ، ڈی سی صاحب ءِ یعنی خدمات اتکگاں اور ظاہری صورت ءَ، عملی صورت ءَ مئے دیما ہاں۔ ہاں جی، بارڈر کے معاملات کو، جو آج کل یہاں پر بارڈر کے حوالے سے جو سیاست رچائی جا رہی ہے، مختلف ٹولے یا تو اس میں میں دیکھ رہے ہیں کہ کچھ پارٹیز کے ورکر جو پارٹی یہاں پہ نہیں چاہتے ہیں اس پر سیاست، پارٹی والے، آل پارٹیز باقاعدہ بارڈر کے خلاف اس طرح کی سازشیں نہیں کر رہے ہیں، لیکن چند سازشیں عناصر بارڈر پالیسیوں کے خلاف ہیں اور وہ بارڈر کاروبار کو بندش کرنے کی چکر میں ہیں، یہاں کے امن و امان کو خراب کرنے کی چاہتے ہیں۔ تو الحمدللہ ابھی بارڈر کی پالیسیاں ہیں جو اس میں ایک میکانزم اور ایک بہتر طریقے سے ڈپٹی کمشنر انتظامیہ کی جانب سے جو پالیسیاں لا رہے ہیں اس میں بہتری آیا ہے اور اس میں اچھا خاصا اس کی بار بار ایران جانا، ایرانی احکامات سے ملنا، بارڈر کراس پوائنٹ کو ایک قانونی شکل دینا، یہ اس کی بہتر کارکردگیوں کی عمل ہے۔ لیکن چند عناصر مختلف جگہوں پر بیٹھ کر مختلف ڈسٹرکٹوں میں سوشل میڈیا کے ذریعے اس طرح کی سازشیں پھیلا رہے ہیں تاکہ بارڈر کاروبار کا نظام خراب ہو۔ اے بارڈر کہ جوڑ بوتا، مئے کاروباری مردمانی بوتا۔ ہما مردم کہ آرا گاڑی بوتگاں، زمباد بوتگاں، ٹینکی بوتگاں، انو کروڑوں روپیہ ٹینکی اوشتاتگاں مئے لوگانی دپا۔ اور اے مردم کہ مزاحمت کنگایاں، ایشانا ہچ چوشیں تعلقات نہیں گوں بارڈرا۔ آہانا نہ گاڑی است، نہ آہانی کستے کروڑوں روپیہ مال بندے، ہچ نیست۔ آ صرف و صرف مئے کارے توکا مداخلت کنگا ہیں و مئے کارے توکا رکاوٹ پیدا کنگ لوٹگا ہیں۔ باقی ما اے گوشگ لوٹیں کہ باید اشیں کہ مئے کارانی توکا رکاوٹ مکناں، مئے کار صحیح معنی روگا آیاں، صحیح طریقہ ءَ گوں دیما روگا آیاں۔ و ڈی سی صاحب بازیں محنتی کنگا ایں، ایشانی مینج کنگا و شریں دیمرئی واسطہ۔ تے چاپا کہ بشیر احمد بڑیچ صاحب اتکا، مطلب ساری ڈی سی حسین جان صاحب وقتا ہمے مئے گاڑی شتا اتکگاں، آئینی پائدہ برے 7000 بوتگاں، برے 10000، برے 15000 ما جیبا چہ داتا۔ انو الحمدللہ ہمے گاڑی کہ روگا آں، آگا آں، مطلب اشیں کہ 60000، 70000، 80000 ہر گاڑی ءَ ما۔ باقی اشیں کہ بچا مئے بازیں سنگت ہمے گپا گوشگا ہاں کہ جی ما 70000 ٹوکن زوراں یا 70000 وتی گاڑیاں لینا را دیئیں، آیا تو ترا مطلب زبردستی سر، تئی سرا کے تپنگ دارگاں کہ تو برو 70,000 لین بزو یا 70,000 ٹوکن بہا بزو وتی گاڑی ءَ را دے۔ تئی انو گاڑی ءِ نوبت 20 روچ ءِ سرا پیداک ایں، تو 20 روچ ءَ ہم وتی انتظار ءَ بکن، 20 روچ ءَ تئی گاڑی روت ایں، 70,000 کاری، 80,000 کاری ترا بس آں۔ نو تو بازیں سنگتے انچو کہ گروپ ءِ توکا اے گپا دیگا ایں کہ جی ما 70,000 روپی، ما وتی خرچہ جناں، 70,000 روپیہ ما ٹوکنے بہا زوراں، او 15,000 ما ڈرائیور ءَ را دیاں، نزاناں 15,000 مئے خرچہ باں۔ آیا تو پرچہ ٹوکن بہا زورے؟ تئی گاڑی ءِ نام کہ مانے تو 20 روچ، 22 روچ ءِ سرا تئی گاڑی کہ نمبر کیت ایں، مطلب تو وتی انتظار ہما نمبر ءَ گا بکن، رو تو کیت ایں تئی گاڑی 70,000 ترا داں، 90,000 ترا داں، 60,000 ترا داں، ترا بس آں۔ ریلی اور مظاہرے میں تربت شہر سمیت دیگر علاقوں ہوشاپ، کلاتک، بلیدہ کے لوگ شامل تھے۔ ڈی سی کے حق میں نعرے بازی کی گئی۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں تاکہ مکران سمیت بلوچستان کی خبروں سے جڑے رہیں۔